قربان د شمال سترګو شنو مین یم پتا وړي لیلو قربان د شمال سترګو شنو مین یم پتا وړي لیلو مین یم پتا وړي لیلو شغلی دی خیجی دستین رخسارا دزر کے پشان گرزی پلارا شغلی دی خیجی دستین رخسارا دزر کے پشان گرزی پلارا خبری کوي لکه خارو مین یم پتا وړي لیلو قربان د شمال سترګو شنو مین یم پتا